مولانا ياسين ڪٽوهڙ ڪرمي ٿو چئي ته هڪڙي ماڻهو کي اٺ ٻار آهن، پنج ڌيئون ٽي پٽ، انهن مان ستن کي حصو ڏئي ٿو، قبضي ۾ کاتو وغيره نه ٿئن، پوء ان شخص جي مرڻ کان پوء هڪڙي ڌيء جنهن کي حصو نه ڏنائين ان کي شريعت ڏياريندي يا نه؟ بسم الله الرحمٰن الرحيم جيڪڏهن ڪو شخص پنهنجي ملڪيت پنهنجي حياتي ۾ ئي تقسيم ڪرڻ چاهي ٿو ته اها ان جي ملڪيت آهي جنهن کي جيترو چاهي ته ڏئي سگهي ٿو پر اولاد جي وچ ۾ انصاف ڪرڻ اهو حق آهي پيء جي مٿان جيڪڏهن انصاف نه ڪندو ته گنهگار ٿيندو جيئن سوال ۾ آهي ته ڪجهه ٻارن کي حصو ڏئي ٿو ۽ ڪجهه ٻارن کي محروم ڪري ٿو ته اهو گويا ڪي انصاف نه ٿو ڪري ۽ انصاف نه ڪرڻ جي ڪري اهو گنهگار ٿيندو باقي جائز آهي جيئن صحيح بخاري جي اندر حديث مبارڪه وا حضرت عامر رضي الله تعالٰي عنه کان روايت آهي ان چيو ته سمعت النعمان بن بشير ان چيو ته مون ٻڌو نعمان بن بشير کان نعمان بن بشير منبر تي بيهي ڪري اهو بيان ڪري رهيو هو ته مون کي منهنجي والد هڪ ٻانهو پنهنجي حياتي ۾ تحفو ڪري ڏنو، هديو ڪري ڏنو. پوء منهنجي امڙ چيو ته مان اهو جائز نه ڪندس جيسين تائين توهان محبوبن ڪريمن صلّي اللّٰه عليه واٰله وسلّم کان ان باري ۾ پڇا ڪيو يا ان کي شاهد بنايو. پوء حضرت نعمان ٿو چئي ته منهنجو والد حضور عليه الصلوة والسلام جي بارگاهه ۾ ويو. فاتيٰ رسول الله صلّي اللّٰه عليه وسلّم حضور عليه الصلوة والسلام جي بارگاھ ۾ حاضر ٿيو فقال اني اعطيت ابني من عمرة بنت رواحة عطية ان چيو ته مان پنهنجي پٽ کي هڪ ٻانهو تحفي ۾ ڏنو آهي ڇا اهو جائز آهي يا نه فامرتني ان اشهدک يا رسول الله پوء منهنجي گهر واري مون کي چيو ته حضور عليه الصلوة والسلام کي ان باري ۾ شاهد بناء يعني ان کان فتويٰ وٺي آ ته اهو جائز آهي يا نه؟ پوء حضور عليه الصلوة والسلام جيڪو فرمايو، اعطيت سائر ولدک مثل هذا حضور فرمايو ته جيڪو تون نعمان کي ٻانهو ڏنو آ ڇا ٻين اولادن کي به اوڙو ئي غلام تحفي ۾ ڏنو اٿئي يا نه؟ پوء ان چيو ته قال لا يا رسول الله مان صرف نعمان کي تحفي ۾ ڏنو آهي ٻين اولادن کي تحفي ۾ ٻانهو ناهي ڏنو. حضور عليه الصلوة والسلام فرمايو فاتقوا الله واعدلوا بين اولادڪم الله کان ڊڄ ۽ پنهنجي اولاد جي وچ ۾ انصاف ڪر. پوء فرجع فرد عطيته پوء نعمان ٿو چئي ته منهنجو والد واپس آيو ۽ مون کان ٻانهو واپس وٺي ڇڏيائين. هن حديث مبارڪه مان معلوم ٿيو ته جيڪڏهن پيء پنهنجي اولاد ۾ پنهنجي حياتي جي اندر حصا تقسيم ڪرڻ چاهي ٿو ان جي مٿان لازم آهي، واجب آهي، ته انصاف ڪري هر هڪڙي کي پوء چاهي ڌيء هجي يا پٽ هجي هڪ جيترو ئي حصو ڏيندو. وفات کان پوء ته پٽ جي لاء ڊبل آهي ڌيء جي لاء جو هڪوڻو آهي. پر جيڪڏهن حياتي ۾ پنهنجي حياتي ۾ ڪير پنهنجي اولاد ۾ تقسيم ڪرڻ چاهي ٿو ته برابري برابر حصو ڏيندو جيڪڏهن نه ڏيندو ته گنهگار ٿيندو. جيئن مصنف عبدالرزاق ۾ حديث مبارڪه وا ته حضرت سعد بن عباده رضي الله تعالٰي عنه پنهنجي زندگي ۾ پنهنجي اولاد جي اندر پنهنجي ملڪيت تقسيم ڪري ڇڏي. جڏهن سائين جي وفات ٿي ته ان کان پوء ان جو هڪڙو پٽ پيدا ٿيو. جڏهن حضرت عمر فاروق کي اها خبر پئي ته حضرت سعد پنهنجي زندگي ۾ ملڪيت تقسيم ڪري ڇڏي آهي ۽ ان جو پٽ هاڻي پيدا ٿيو آهي جنهن جي لاء ڪجهه به حصو نه ڇڏيو اٿئين ان معاملي جي ڪري حضرت عمر فاروق کي ننڊ نه آئي. پاڻ حضرت ابوبڪر صديق وٽ آيا. سائين کي پورو معاملو ڪري ٻڌايون ته هن معاملي جي ڪري مون کي ننڊ نه آئي آهي. حضرت ابوبڪر صديق به فرمايو ته مون کي ان معاملي جي ڪري ننڊ ناهي آئي. هيئن ٿا ڪيون جو حضرت قيس بن سعد وٽ هلون ٿا جيئن پنهنجي ڀاء کي به حصو ڪجهه ڏئي. پوء اهي ٻئي ڄڻا. حضرت قيس بن سعد رضي الله تعالٰي عنه وٽ آيا. حديث مبارڪه جا لفظ آهن، فاتياه فڪلماه پوء ٻئي حضرت قيس وٽ آيا پوء ان کي پنهنجي ڀاء جي باري ۾ چيائون. حضرت قيس فرمايو، اما شيء امضاه سعد فلا ارده ابدا. حضرت قيس ٿو چئي ته جيڪو مون کي منهنجي والد حصو ڏئي ويو آهي ان منجهان آئون واپس نه ڪندس لاڪن اشهد ڪما ان نصيبي له پر جيڪو منهنجو حصو آهي ان جي لاء آئون ڪجهه ڪڍان ٿو. هن حديث مبارڪه مان معلوم ٿيو ته جيڪو شخص پنهنجي حياتي ۾ پنهنجي پٽن کي، اولاد کي، حصو ڏئي وڃي ٿو ته ان جي وفات کان پوء انهن کان واپس ڪير نٿو وٺي سگهي. جيڪڏهن ان کان حصو واپس وٺي سگهجي هان ته حضرت ابوبڪر صديق ضرور وٺي هان، اهڙي نموني سان حضرت عمر فاروق به ضرور وٺي هان، پر پاڻ ان کان زبردستي نه ورتائون بلڪه ان کي هڪڙي وصيت ڪيائون ته پنهنجي ڀاء جي لاء ڪجهه حصو ڇڏ. ان مان معلوم ٿيو ته جيڪو سوال ڪيو ويو آهي ته عورت کي حصو ناهي مليو بلڪه ان جي ڀائرن کي، ڀيڻن ٻين کي حصو مليو آهي ته وفات کان پوء اها عورت پنهنجي ڀائرن کان حصو وٺي سگهي ٿي يا نه ته اها عورت پنهنجي ڀائرن کان حصو نٿي وٺي سگهي جيڪڏهن ان کي پيء حصو ناهي ڏنو. والله اعلم بالصواب.